عذاب وارو ميلو آ. اهو ڪهڙو ميلو آ؟ ڪنهن به سنڌ جي تاريخ جي اندر هڪڙي به ڪا روايت ڪير پيش ڪري ته سنڌ جي ثقافت ۾ عورتن کي نچرائڻ، سنڌي ته پرديدار رهيا نه، ائين يا نه؟ ڪهڙي سنڌ جي ثقافت ۾ يا ته سنڌ ۾ توهين عورتن کي نچايو؟ الحمدلله غيرتي اڃا آهن جيڪي پنهنجي نياڻين کي پردي جو تاڪيد ڪن ٿا. علامه اقبال رحمة الله عليه چيو ته بابا هاڻي توهان کي مولوي پردي جو ڪون چوندا. چيوسين ڇو ڀلا مولوي ڪاوڙجي پيا هو ڇا اسان سان؟ چي نه بس هاڻي ڪون چوندو. سائين ٻڌايو ڀلا ڇو ڪون چوندا؟ چي ته شيخ صاحب به بڙي پردي ڪي ڪوئي حامي نهين. مفت ۾ ڪالج ڪي لڙڪي ان سي بد ظن هو گئي. سائين ڇو ڀلا توهان مولوي اسان تي ڪاوڙيا هو ڇا ڪون چوندو نياڻين کي پردي جو. چي ٿو وعظ ۾ ڪل ڪه ديا حضرت ني يه صاف صاف پرده آخر ڪس سي هو جب مرد هي ظن هو گئي. جڏهن مرد مايون ٿي وڃن پوء پردو ڇا جو؟ جڏهن مرد خود عورت بنجي وڃي عورتون پاڻ ۾ ويٺيون آهن ڇا جو پردو آ؟ پر مرد هجن مرد ٿا عالم چئو سبحان الله هٿ مٿي کڻي چئو اهي مرد علماء رباني جيڪي رات ڏينهن شب و روز تڏن تي ويهي ڪري شب و روز الله جي دين جي خدمت ڪن، اهي مرد هن، اڙي جيڪي عورتن کي، نياڻين کي، امڙين کي، پنهنجي زالن کي سر عام نچائين، ڪڏائين، ٽپ ڏيارين، ننگو ڪن، اهي مرد ناهن. مرد آهن ته علماء هن، حافظ هن، اهل سنت و جماعت وارا هن، مسلمان هن، جيڪي نياڻين کي نچائيندا ناهن، جيڪي نياڻين کي خاتون جنت وانگر پردي ۾ رهائيندا آهن. نياڻيون نچائي ڇا ٿو چوين مان سنڌ جي ثقافت ٿو ڪيان، ٻڏي نٿو مرين. ڏڪر جون نشانيون ڏسڻ ۾ اچن ٿيون، اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون. ڇوڪرا به نه نچن. حاجي غلام نبي چيو ته ڀلا اڳي ته ڀلا ڇوڪرا ها پوء به مرد ها پر هاڻي نياڻيون پيون نچن ۽ اسان جا ماڻهو سنڌ ها سي اسان جي سنڌ نهاريو. اها سنڌ آ، سنڌ ۾ اهو ڪهڙي سنڌ جي ثقافت ۾ آ. ادي ڀيڻ تنهنجو اهو شان ناهي جو مردن ۾ بيهي نچي پاڻ ٺاهي تو ڏي غير ماڻهن جون نگاهون کڄن ٿيون اڳي ڇوڪرا هاڻي. نياڻيون نچڻ ڀلا سڄي تقرير ياد نه ٿيو نه اهو ياد ڪري ڇڏيو انشاء الله ٻيڙا پار ڏڪر جون نشانيون ڏسڻ ۾ اچن ٿيون اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون تنهن جو مطلب آ ته سنڌي اهي نه آهن. سنڌي هن غيرت مند چئو سنڌي هن او زور سان مديني وڃي چئو سنڌي غيرت مند هن سنڌي نياڻين کي پردي ڪرائڻ وارا سنڌي حبيبن جا سچا غلام.